ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነል ከመይ ቀኒኹም ናይ ሎማዓንቲ ትምህርትና ድማ ብዛዕባ ፍራክሽንስ ኣብ ማቴማቲክስ ክኸውን እዩ ማለት እዩ ፍራክሽንስ ኢን ማቴማቲክስ ስለዚ ፍራክሽንስ ማለት ከምዚ ንሪኦ ዘለና ኣብዚ ማለት እዩ ንኣብነት 2 ኣብ ልዕሊ 3 እዚ እንታይ እዩ ፍራክሽን ማለት እዩ ስለዚ ኣብ ፍራክሽንስ ምርባሕ ከምዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ምርባሕ ኣለና ምምቃል ምድማር ምጉዳል بقلل زبالة مجدي كرينا مالتي قدمي إجن is fractions نتاعيو تي basic definition تمسرت أو ناتو definition basic rules كا قال حقتات كا fraction كرينا مالتي okay تي first one تاعلاتنا what is a fraction نتاعيو تي basic definition ناتو مالتي A fraction is a number that can be written in the form of a over b. A over b ملكة كنت صحفوا نخيل تخوينا انت يبهال fraction يبهال مالتي نعمنت كلتا بلعلي سلسة يلنا نيرنا مالتي كلتا a خونا له سلسة خاب b خونا له مالتي بخمس ملكة صحف زخيل تخوينا انت يبهال fraction ولو مالتي كالا انت يلنا where b is different from 0 the symbol زي different مالتي ترجماس different يا وي انتي تلنا على b 0 خون هيكلني معناته تحت واي قطر 0 خون هيكلني مالتي because كلتان 0 تمقيل ناس كلتان زي تفلت قطر المقول لنا مالتي هيكلني سلازي تحت واي قطري 0 خون هيكلني در 0 تخوينو undefined يبقى على mathematics مالتي okay Again, A is called numerator. العلواي قطري سمو numerator and تحتواي قطر خاء B خاء denominator نقوله مالتي سلازي 2 over 3 2 is called numerator نقوله and 3 is called تحتواي قطر خاء denominator نقوله مالتي up mathematics okay again تايلنا if A is greater than B A كاب B زعبته هوينو the fraction is greater than 1 تلعلواي قطري كاب تحتواي قطر زعبته هوينو تا whole fraction كاب حدث عبئة مالتي example هيبنا له example أبنت مالتي حمشتا قبل لعل سلسته حمشتا قبل لعل سلسته كاب حدا يعبئ which is true مالتي opposite ناتخا if A is less than B the fraction is less than 1 example 2 over 3 لنالو كلتا قبل لعل سلسته is less than 1 كاب حدا ينقسي مالتي العلواي قطري كابتي تحتواي قطري زنقس ندحرتو خوينها زي انت يدخل مالتي كاب حدا تنقس مالتي نات كلتن سلسة تمويل كامس حدي ما يبصحمني مالتي سالسيت خا if A is equal to B the fraction equals 1 تي whole fraction حدا يخون مالتي نعمنت M بين معرة خوينو مالتي نعمنت انتهي لنا 4 over 4 اسمن معري 4 over 4 مس حدا معري بلنا له مالتي سلازي العلواي قطري مس تحتواي قطري معرة خوينهم انتهي مالتي 1 مالتي 4 تمويل ناس ها حدي يخون لنا مالتي سلازي العلواي كابتي تحتواي زن استخوينو انتهي whole fraction انتهي مالتي greater than 1 يا كاب حدا تعبي مالتي انت حرتي العلواي كابتي تحتواي زن استخوينها تا whole fraction less than 1 وي كاب حدا تنقسيا مالتي انت حرتي العلواي انت تحتواي معرة خوينهم كا تي fraction وي تا قطر انتهي مالتي 1 يا مالتي حدا اوكي حجين تايك نرينا تيوم 4 arithmetic operations بهالو مرباح مقال مدمار مقدال fractions بقلل زبالة مقد خرينا مالتي زي اخا تا علامة نايتا فيديو زنبرت زي مالتي سلازي كمستات نرينا مقال مدمار مرباح مقدال fractions لما عنتي بقلل زبالة مقدي خرينا مالتي جي قداميت انتهالاتنا multiplication of fractions مرباح fractions كرينا مات example علينا سلازي 2 over 3 ويكا 2 divided by 3 مالتيو times 1 over 4 كلتا بالعل سلسته بمس حدا أو بالعل 4 يربح له مات سلازي خنديك خوني جي انت علينا كنربح لنا انت اينا نقبر تعالى علويتي مستال علويتي نربحها تحتويت 5 تحتويت نربحها مالتي easy سلازي
تعمل سنت خد يا كلتا زربح حدا انتاي كلتا سلسته زربح أربعة انتاي عسرت خلته مالتي كالكوليتر كنت كم نخلينا سلسته مس أربعة نربحه لذي تعمل سنت كلتا أبرسي عسرت خلته مالتي كلتا برس عسرت خلته خنق الله نخلينا مهنياتو كلتا نخلته مقال خلنا حدا خوني عسرت خلته نخلته مقال خلنا ها شخون نخلي مالتي لذي تعمل سنت 1/6 ወይ ከዓ 2/12 ማለት እዩ ስለዚ ኣብ ማልቲፕሊኬሽን እታ ላዕለወይቲ ምስ እታ ላዕለወይቲ ነርብሓ እታ ታሕተወይቲ ከዓ ምስ እታ ታሕተወይቲ ነርብሓ ማለት እዩ ኢዚ ቀሊል እዩ ዲቪዥን ተኮይንኻ ወይ ምምቃል ተኮይንኻ እንታይ ኢና ንገብር ዲቪዥን ኦፍ ፍራክሽንስ ካልእቲ ኤግዛምፕል ና እንታይ ያላ ዲቪዥን ኦፍ ፍራክሽንስ እንታይ ንገብር ማለት እዩ ክሪስ ክሮስ ንገብር ክልተ ምስ ኣርባዕተ ነርብሖ ሰለስተ ከዓ ምስ ሓደ ነርብሖ ማለት እዩ ስለዚ እታ ላዕለወይቲ እንታይ ክትከውን እያ ክልተ ምስ ኣርባዕተ ነርብሕ ማለት እዩ 2 ታይምስ 4 እታ ታሕተወይቲ ከዓ ሰለስተ ምስ ሓደ ነርብሓ ማለት እዩ 3 ታይምስ 1 ክንደይ ይኸውን ክልተ ምስ ኣርባዕተ 2 ታይምስ 4 ክንደይ 8 3 ታይምስ 1 ከዓ 3 ስለዚ 8/3 ማለት ቀላል ክሪስ ክሮስ ንገብር ማለት እዩ addition of fractions ምድማር ተኮይንኸ addition of fractions እንዳ ንሪኣ ዘለና ማለት እዩ addition ድሕሪ ተኮይንኸ the same thing እንታይ ንገብር ማለት እዩ ክሪስ ክሮስ ንገብር ማለት እዩ ሓደ ቀዳመይቲ እቲ ካልአይቲ ከዓ እዚአን ከዓ ክልቲአን ማለት እዩ ኣነርብሐን ማለት እዩ ስለዚ እታ ላዕለወይቲ ቁፅሪ እንድሕር ተኮይና እንታይ ትኸውን ማለት እዩ ክልተ ዝረብሖ ኣርባዕተ ንገብር ክልተ ዝረብሖ ኣርባዕተ ኣለና ተደመሮ ሰለስተ ዝረብሖ ሓደ ከዓ ንገብር ማለት እዩ ሰለስተ ዝረብሖ ሓደ ኣብ ርእሲ ነታ ታሕተወይቲ እንታይ ንገብር ነዘን ክልተ ታሕተወት ጥራይና ነርብሐን ሰለስተ ምስ ኣርባዕተ ነርብሓ ማለት እዩ 3 ታይምስ 4 ስለዚ ክንደይ ክኾነልና እዩ ማለት እዩ ክልተ ዝረብሖ ኣርባዕተ ክንደይ 8 ተደመሮ ሰለስተ ዝረብሖ ሓደ ኸ ሰለስተ ኣብ ልዕሊ ሰለስተ ዝረብሖ ኣርባዕተ 12 ክንደይ ክኾነልና እዩ ማለት እዩ 8 ተደመሮ ሰለስተ 11 ኣብ ልዕሊ 12 ማለት እዩ እዚኣ መልሲ ማለት እዩ ኣብ ኣዲሽን ከዓ ናይ መወዳእታ ከዓ እንታይ ኣላትና subtraction of fractions ምጉዳል ተኮይንኸ ማለት እዩ ምጉዳል ተኮይንኻ the same ምስታ ናይ ምርባሕ ማለት እዩ ምስታ ናይ ምድማር ሶሪ ዝተመሳሰለ እየን እዚኣ ከምዚኣ ንገብር ክሪስ ክሮስ እዚኣ ንገብራ ማለት እዩ እታ ላዕለወይቲ እንታይ ትኸውን ክልተ ዝረብሖ ኣርባዕተ ኣብዚ ሕጂ ምድማር ዝነበረ እንታይ ትኸውን ምጉዳል ትኸውን ማለት እዩ ሰለስተ ዝረብሖ ሓደ ከዓ ንገብር ሰለስተ ዝረብሖ ሓደ እታ ላዕለወይቲ ከዓ እዛ ታሕተወይቲ ከዓ እንታይ ንገብር ዘን ክልተ ታሕተወት ነርብሐን ማለት እዩ ኣብ ልዕሊ ሰለስተ ዝረብሖ ኣርባዕተ ክንደይ ክኾነልና ሕጂ ክልተ ዝረብሖ ኣርባዕተ ክንደይ 8 ዝጎደሎ ሰለስተ ዝረብሖ ሓደ ከዓ ሰለስተ ኣብ ልዕሊ ሰለስተ ምስ ኣርባዕተ ተርቢሕና ከዓ 12 ማለት እዩ መልሲ እንታይ ይኸውን 8 minus 3 5 ኣብ ልዕሊ 12 ማለት እዩ ስለዚ ተን ብቕልል ዝበለ ማለት እዩ multiplication of fractions division of fractions addition of fractions subtraction of fractions نزمسل ማለት እዩ ኦኬ ናይ ሎማዓንቲ ትምህርትና ነዝመስል ነይሩ I hope ገለ ነገር ተማሂርና ክንከውን ማለት እዩ so yeah once again thank you tom subscribe ዘይገበርኩም ከዓ subscribe ግበሩ and see you in my next video